ئاۋسترالىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى پېتېر دۇتتون خىتاي ۋە رۇسىيەنىڭ تاشقى دۇنيادىكى پائالىيەتلىرىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن ئالەم قوماندانلىق شتابى قۇرغانلىقىنى ئېلان قىلدى. دۇتتون ھاۋا ئارمىيەسى قوماندانلىق شتابىدا سۆز قىلىپ، يېڭى مەركەزنىڭ ئاۋسترالىيەنىڭ ئالەم بوشلۇقى ئىقتىدارىنى كېڭەيتىدىغانلىقىنى ۋە ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، بوشلۇقنىڭ بىخەتەرلىكى ۋە مۇقىملىقىغا كاپالەتلىك قىلىدىغانلىقىنى ئېيتتى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ پاكىستاننىڭ پايتەختى ئىسلامئابادتا ئېچىلغان ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا خىتاي دۆلىتىنىڭ زۇلۇمىغا ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنى بىر نەچچە قېتىم تىلغا ئېلىپ ئۆتتى. ئۇ سۆزىدە، ياۋروپادا ئىسلام ئۆچمەنلىكى كۈچەيمەكتە. خىتايدا ئۇيغۇر تۈركلىرى ۋە باشقا مۇسۇلمانلار دىنىي كىملىكىنى ۋە مىللىي مەدەنىيەتلىرىنى قوغداپ قېلىشتا قىيىنچىلىقلارغا ئۇچرىماقتا. ئەڭ كۆپ مۇسۇلمانلار ياشاۋاتقان دۆلەتلەردىن بىرى بولغان ھىندىستاندا ياغلىق چىگىش ھەققى رەت قىلىنماقتا. روھىنگا مۇسۇلمانلىرى بولسا دۇنيانىڭ نەزىرىگىمۇ ئېلىنمايدىغان ھالدا تۇرماقتا. لىۋىيە، سۈرىيە، يەمەندە قېرىنداش قانلىرى ئاقماقتا، دېدى. ئۇ يەنە جاممۇ كەشمىرنىڭ سالاھىيىتىنى ۋە نوپۇس قۇرۇلمىسىنىڭ ئۆزگەرتىلىشىگە كۆز يۇمۇش توغرىمۇ، ئۇيغۇر تۈركلىرىنىڭ ئەھۋالىنى كۆرمەسكە سېلىش توغرىمۇ، دەپ سوئال قويدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئامېرىكا ھىندى تىنچ ئوكيان ئارمىيەسى قوماندانى ئادمىرال جون ئاكىلىنونىڭ سۈنئىي ئاراللارنى ھەربىيلەشتۈرۈش رايوننىڭ بىخەتەرلىكىگە تەھدىت ئېلىپ كېلىدۇ، دېگەن باياناتىغا ئىنكاس قايتۇردى. باياناتچى خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى سۈنئىي ئاراللارنى قوراللاندۇرۇشنى تەنقىدلەشكە قارشى، ئۆز زېمىنىدا مۇداپىئە ئەسلىھەلىرىنى قۇرۇش ھوقۇقى بارلىقىنى ئوتتۇرىغا قويدى. رۇسىيەنىڭ سودا ۋە سانائەت مىنىستىرلىقىنىڭ مۇئاۋىن مىنىستىرى ۋالسى شىپاڭ رۇسىيە پارلامېنتىنىڭ تۆۋەن پالاتاسى دۇمادا قىلغان سۆزىدە جازا قوللىنىدىغان رۇسىيەنىڭ ئۇچۇر تېخنىكىسى ساھەسى ھەققىدە توختالدى. رۇسىيەنىڭ تور ساھەسىدە ھەربىي قۇرۇلما ئورنىتىشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان شىپاڭ مۇنداق دېدى: دۆلەتنىڭ بىخەتەرلىك ۋە مۇداپىئە مەقسىتىدە تور ئارمىيەسى قۇرۇشى تولىمۇ توغرا. بۇنداق بولغاندا، يۇمشاق دېتال ئاچقۇچىلارنى خىزمەت بىلەن تەمىنلەيمىز. ئۇلار ھەم كەسپىي ۋە ھەم ۋەتەنپەرۋەرلىك جەھەتتە ئۆزىنى تەرەققىي قىلدۇرىدۇ، دېدى. تۈركىيە رەئىسى ئەردوغان ئەنقەرەدە گوللاندىيە باش مىنىستىرى مارك رۇتتې بىلەن بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. گوللاندىيە باش مىنىستىرى رۇتتې، رۇسىيە ئۇكرائىنا سۆھبىتىدە تۈركىيە مۇھىم رول ئوينايدۇ. مەن ئەردوغان ئەپەندىنىڭ بۇ رولنى ئالغانلىقىغا رەھمەت ئېيتىمەن. مەن شۇنى دېمەكچىمەنكى، بىز مۇرەسسەدە تۈركىيەنى قوللايمىز. تۈركىيە ھەر ئىككى دۆلەتكە ئوچۇق ئاز ئۇچرايدىغان دۆلەتلەرنىڭ بىرى، دېدى. رۇتتې يەنە تۈركىيەنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتىدىكى ئىتتىپاق ئۈچۈن ئىنتايىن مۇھىم سىياسىي ۋە ھەربىي ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى ئېيتتى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئوتتۇرا شەرق تىنچلىق مۇساپىسىنىڭ ئالاھىدە ۋەكىلى تور ۋېنسلەت بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشىگە بەرگەن باياناتىدا، ئىشغالىيەت ئاستىدىكى پەلەستىن زېمىنىدا 670 مىڭ ئىسرائىلىيەلىكنىڭ ئولتۇراقلاشقانلىقىنى ئېيتتى.